میشم آماده ای؟ آماده؟ نه آماده ای؟ صرف تاشک دکتر نه او کار نمیدی نه آماده ای؟ بگره آماده ایم آماده ای؟ دکتر آماده ای؟ آفرین چی گفتی؟ گفتم آماده ای؟ آره آماده ای؟ آماده ای؟ آماده ای خوب سه؟ آماده ای؟ دکتر یک فتور دکتر آماده ای؟ دکتر آماده ای؟ آره